Assalamu alaikum. Hello, dear students. I hope you will be fine, happy, and healthy today. Today, we are going to begin the fifth class in the drama of the first year, progress, page number 217. Page number 217, and I think the second paragraph है, page 217. तो कोरी जवाब देता है, वेल ऑफ कोर्स आई क्वाइट सी योर पॉइंट ऑफ व्यू। यानी जब मिसेस मिल्टन अपने सारी कहानी बयान करती है कि मैंने इनको कितने मुश्किल से एडी को पाला और फिर वो सब कुछ बता देती है कि फिर एडी जवान हुआ और आखिरकार मर गया, तो प्रोफेसर कुरी उन्हें जवाब देता है, वेल ऑफ कोर्स, अच्छा बेशक, आई क्वाइट सी योर पॉइंट ऑफ व्यू, मैं आपके नुक्ता नज़र को बिल्कुल देखती हो और समझ लेती हो, आपकी नुक्ता नज़र सही है। शार्लेट, मेरी बहन शार्लेट, आपकी नुक्ता नज़र बिल्कुल सही है। इट्स हार्ड, ये मुश्किल है, ऐसा सदमा बर्दाश्त करना मुश्किल है। आई एडमिट दैट, मैं इसको मानती हो, इसको एडमिट तस्लीम करती हो। बट वी हैव टू कीप आवर फीलिंग अंडर कंट्रोल, लेकिन हमें अपने एहसासात को अंडर कंट्रोल रखनी होगी, इन पर कंट्रोल काबू में रखना होंगे हमारे एहसासात को। एंड आफ्टर ऑल, और बहरहाल, देयर्स द कंसोलेशन, कंसोलेशन इसमें है, तसल्ली इस बात में है, दैट एडी डेड हिज ड्यूटी टू हिज कंट्री, कि एडी ने अपने मुल्क के लिए अपने फ़र्ज़ को पूरा किया, उस पर जो फ़र्ज़ था वो उसने पूरा कर दिया, अपना जान दे दिया मुल्क के लिए। आई डेयर से, मैं जुरत करके ये कहता हो, ही अकाउंटेड फॉर अ गुड मैनी जर्मन, कि उन्होंने भी बहुत से जर्मनियों को कत्ल कर दिया, मार डाला, और वो उसने भी अपना जान दे दिया मुल्क के लिए। तो मिसेस मिल्टन उन्हें जवाब देती हैं, दैट डजंट कंफर्ट मी हेनरी, ये बात मुझे कंफर्ट, आराम और तसल्ली नहीं देती है कि उन्होंने जर्मनियों को कत्ल कर दिया, हेनरी। आई कैंट गेट एनी प्लेजर आउट ऑफ द थॉट, मुझे इस ख्याल से किसी किस्म की खुशी हासिल नहीं होती है, दैट सम पुअर जर्मन वमन इज सफरिंग जस्ट एज आई एम सफरिंग, कि कोई बेचारी जर्मनी वाला खातून मेरी तरह मुश्किल में मुब्तला हो, वो भी ऐसे मुश्किलात बर्दाश्त कर रही हो जैसे मैं बर्दाश्त कर रही हो अपने बेटे की फिराकत में। नो हेनरी, नहीं हेनरी, मेरे ऐसे ख्यालात नहीं है। आई फील, मैं महसूस करती हो, दैट आई वुड वांट टू टेक साइड्स विद हर अगेंस्ट मेन लाइक यू, और मैं चाहती हो कि उसी ही जर्मनी खातून का सहारा दे दो आप जैसे लोगों के ख़िलाफ़, यानी आपके ख़िलाफ़ हो जाओ आप जैसे लोगों के, और उन्हीं क्या साइड ले लो, उनका सहारा ले लो, उनकी तरफ ले लो। कुरी, मैन लाइक यू, कुरी आपकी तरह लोगों के ख़िलाफ़ में होनी चाहती हो। सो कुरी कहते हैं, मैन लाइक मी, मेरे तरह आदमियों के। तो मिसेस मिल्टन जवाब देती है, येस, पीपल विद ब्रॉड व्यू, यानी वो लोग जिनकी वसी जहन होते हैं, जो वसी नुक्ता नज़र के मालिक है, कोशादा जहन के मालिक है, वो उन्हीं लोगों के। बिकॉज यू आर सच फूल्स, क्योंकि आप इतने अहमक हैं, आप सब लोग इतने अहमक हैं जो आपके नुक्ता नज़र वाले हैं। समवन लाइक मी नॉट क्लेवर, कि मेरे तरह कोई आदमी जो ज़्यादा होशियार भी न हो, क्रिएट अ ब्यूटीफुल थिंग लाइक माई सन, वो एक खूबसूरत चीज़ जैसे मेरा बेटा है उसकी तरह खूबसूरत चीज़ पैदा कर देती है। एंड यू विद ऑल योर क्लेवरनेस, और तुम अपने तमाम अक्ल दानिश के बावजूद, अपने तमाम होशियारी के बावजूद, कैन ओनली डिस्ट्रॉय इट, इस चीज़ को तबाह करते हैं, लोगों के बच्चों को तबाह करते हैं, ऐसे हालात आप बनाते हैं जिससे वो तबाह होते हैं। दैट्स वाई आई थिंक योर क्लेवरनेस कैन ओनली डिस्ट्रॉय इट, इसी वजह से मैं ये सोचती हूँ कि ये आपकी होशियारी है जो इन लोगों को तबाह कर देती है। यू आर अ फूल हेनरी, हेनरी तुम एक बेवकूफ़ इंसान हो, वैसे तो आप साइंसदान अपने आप को कहते हो, लेकिन आप बेवकूफ़ हो, फूल हो। कुरी, नेटल्ड, यानी कुरी इश्तियाल में आता है, गुस्से में आते हैं। वेल ऑफ कोर्स, अच्छा बेशक शार्लेट,
with your views. With your views, I can hardly accept you to appreciate my work. आपकी इन ख्यालात से यानी आपका मेरे मुतालिक ये ख्यालात हैं, so I can hardly expect, मैं बमुश्किल ये तवक्को करती हो, you आपसे, मैं आपसे बमुश्किल ये तवक्को करती हो, to appreciate my work, कि आप मेरे काम को दाद दें, आप मेरे काम की तारीफ़ करें. But I fancy that my countrymen, लेकिन मेरा ख्याल है, मेरा सोच है कि मेरे हमवतन लोग जो हैं, if they have any sense, अगर उनमें कोई अक़ल व शऊर हो, सेंस हो, हिस हो, will know how to value me, तो वो जानेगी कि वो मुझे कितना कदर देता है इसी ही इजाद के खातिर. will make my name known to the most ignorant men in the country, और वो मेरे नाम को मुल्क के सबसे ज़्यादा जाहिल आदमी को भी पहुंचा देंगे, मतलब मैं मशहूर हो जाऊंगा. will make my name known, मेरा नाम मशहूर कर देंगे, to the most ignorant men in the country, इस मुल्क में ज़्यादा ignorant जाहिल आदमी को भी वो मेरा नाम बता देंगे कि प्रोफेसर कुरी ने ये बम इजाद किया है. People will talk about the Curie bomb, लोग कुरी के बम के बारे में बातें करेंगे, just as they used to talk about the Mel's bomb during the war, जैसा कि वो जंग के दौरान मेल के बम के बारे में बातें करते थे. I shall have to ask for a large sum in payment of the invention, इस इजाद के बदले में एक बहुत बड़े यकमुश्त रकम के मुतालिबा करूँगा. I shall have to ask for, और मुझे करना होगा कि मैं मुतालबा कर लो, a large lump sum, एक बड़े यकमुश्त रकम के, in payment of the invention, इस इजाद की अदायगी के एवज़ के बदले. because the royalty wouldn't pay me at all, क्योंकि वो मुझे रॉयल्टी नहीं देंगे, वक्फन फ़वक्तन या माहाना इसके रॉयल्टी नहीं देंगे. Mel's got a royalty on each of his bum, मेल को अपने हर एक बम पर रॉयल्टी मिल गई थी. But then they were small and hundred of thousands of them were used, लेकिन वो छोटे छोटे बम थे और सैकड़ों हज़ारों बम इस्तेमाल किए गए मेल्स के. My bum will be big, मेरा बम एक बड़ा बम होगा. And one of them will suffice for a city, और इनमें से एक बम भी सारे शहर के लिए काफ़ी होगा. suffice mean काफ़ी. Yes, I shall have to ask for a large lump sum, हाँ मैं एक बहुत बड़े ख़तीर रकम के बारे में पूछूंगा, या यकमुश्त ख़तीर रकम के बारे में पूछूंगा. Now that they are spending several million pound on a battleship, अब चूँकि वो हो मतलब हुकूमत वाले एक बैटलशिप पर, एक बहरी जहाज़ पर कई मिलियन पाउंड खर्च कर रहे हैं. That is generally believed to be useless, जिसके बारे में आम ये ख्याल किया जाता है कि ये यूज़लेस है, नाकारा है, गैर मुफीद है, फजूल है इतना रकम खर्च करना. I'm entitled to ask for a very large sum, तो मैं हक़ बजानिब हो, मैं हक़दार हो कि एक बहुत बड़े रकम के बारे में पूछ लो. for my bum, अपने बम के खातिर, which will certainly decide the war, जो यकीनन जंग का फैसला करेगा. यानी मेरा जो बम है ये तो जंग के फैसला करता है, तो मुझे इसके बारे में ज़्यादा मांगना चाहिए. I wonder how much I ought to ask for, मैं हैरान हो या मैं ताज्जुब में हो कि मैं कितने का मुतालबा कर लो. शार्लेट, how much ought I to ask for, आपके ख्याल में मुझे कितना मुतालबा करनी चाहिए. They won't give me what it's worth, वो तो मुझे इतने नहीं देंगे, ये हुकूमत वाले मुझे इतने नहीं देंगे जितने इसकी कीमत है. That's absolutely certain, ये यकीनी बात है कि वो मुझे इतने नहीं देंगे जितने इसकी कीमत है. They might pay a quarter of a million, शायद वो एक चौथाई मिलियन दे दे, मिलियन का एक चौथाई दे दे. शार्लेट, what would you ask for if you were me, अगर आप मेरी जगह होती तो आप कितने रकम का मुतालबा करती. ओहो, मिसेस मेल्डन से कुरी से मिसेस मेल्डन से पूछती है. तो मिसेस मेल्डन जवाब देती है, आई शुड आस्क फॉर माई सन, मैं अपने बेटे के बारे में मैं अपने बेटे के बारे में पूछती कि मुझे मेरा बेटा दे दो, मुझे अपने बेटे के बारे में पूछनी चाहिए.
تو کوری جواب دیتا ہے ناؤ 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 شارلٹ، شارلٹ اب نٹ اگین پلیز، پلیز یہ دوبارہ بیان نہ کر لو، یہ بیٹے کا بات چھوڑ دو، ناٹ اگین دوبارہ ایسے باتیں نہ کر لو۔ وی مسٹ تھنک آف دا فیوچر، ہمیں فیوچر کے بارے میں سوچنی چاہیے، مستقبل کے بارے میں سوچنی چاہیے، ناٹ آف دا پاسٹ، ماضی کے بارے میں ہمیں نہیں سوچنی چاہیے۔ آئی ڈونٹ وانٹ ٹو آسک فار ٹو مچ، میں نہیں چاہتی ہو کہ بہت زیادہ کے بارے میں پوچھ لو، بہت زیادہ رقم کے بارے میں پوچھ لو، بیکاز آئی شانٹ گیٹ ایٹ، کیونکہ میں یہ نہیں حاصل کرو گی اگر زیادہ رقم، اینڈ آئی ڈونٹ وانٹ ٹو آسک فار ٹو لیٹل، اور میں بہت کم رقم کے بارے میں بھی پوچھنا نہیں چاہتا ہوں، دو آل پرابیبلی گیٹ دیٹ اینی، ہاں اگرچہ یہ مجھے مل جائیں گے، بہرحال یہ کم رقم تو مجھے مل جائیں گے۔ وٹ ڈو یو تھنک شارلٹ، شارلٹ آپ کا کیا سوچ ہے، کیا خیال ہے؟ ڈو یو تھنک اٹ وڈ بی بیٹر ٹو لیٹ دیم نیم اے پرائس، کیا آپ کے خیال میں یہ بہتر ہوگا کہ ہم ان کو قیمت کا تعین کر لیں، نیم اے پرائس، کوئی نیم بتا دے کہ ہمیں اتنا رقم دے دے، قیمت کا تعین کرنا بہتر ہوگا یا نہیں؟ تو مسز ملڈن جواب دیتی ہیں آئی ڈونٹ نو، مجھے تو پتہ نہیں ہے۔ تو پھر پروفیسر کوری کہتا ہے کہ ویل یو مائٹ ٹیک اے لٹل انٹرسٹ ان دا میٹر، شاید آپ اس معاملے میں تھوڑا سا دلچسپی لے لیں، اٹس ویری امپورٹنٹ ٹو می، میرے لیے یہ بہت اہم معاملہ ہے، آپ کو اس میں تھوڑے سے دلچسپی لینا چاہیے۔ دے آٹ ریئلی ٹو گیو می ٹائٹل ٹو، انہیں یقیناً چاہیے کہ مجھے ایک خطاب بھی دے دے، ٹائٹل مین خطاب بھی دے دے۔ سپوزنگ آئی سے a couple of 100,000 pound and a peerage، میرا خیال ہے کہ وہ ہمیں couple مین 2، 100,000 مین 2 لاکھ فاؤنڈ دے دے، اینڈ پیریج اور ایک عہدہ یا رتبہ بھی دے دے، ایک عہدہ یا رتبہ بھی دے دے اور 2 لاکھ فاؤنڈ بھی دے دے، تو کیسا ہوگا اگر میں ایسے کہوں؟ تو مسز ملڈن جواب دیتی ہے وائی ناٹ سے 30 pieces of silver، آپ ان کو 30 سکے سلور کے سکے کیوں نہیں کہتے ہو؟ وائی ناٹ سے آپ کیوں نہیں کہتے ہو 30 pieces of silver، کہ سلور کے 30 پیسے یا ٹکڑے، اس کا مطلب یہ ہے کہ رشوت، بطور رشوت یہ مجھے دے دے، یہ ویسے ہی وہاں مشہور ہے 30 pieces of silver۔ سو کوری thoroughly angry، مکمل طور پر غصے ہو جاتے ہیں اس بات سے۔ ریئلی شارلٹ یو آر انسپریبل، یقیناً میری بہن شارلٹ آپ ناقابل برداشت ہے۔ یو آر ان ڈسٹریس، تم تکلیف میں ہو، ایذا میں ہو۔ یو آر ایبسلیوٹلی انسپریبل، تم یقیناً ناقابل برداشت ہو۔ آئی پٹ اپ ود اے گریٹ ڈیل فرام یو، میں آپ سے بہت زیادہ گزارا کرتا ہوں، میں آپ کو بہت زیادہ برداشت کرتی ہو۔ بیکاز یو آر ان ڈسٹریس، کیونکہ آپ تکلیف میں ہیں۔ بٹ دیئر آر لمٹس آف انڈیورنس، لیکن برداشت کی بھی حدود ہوتی ہے، آپ وہی حدود کراس کرتے ہیں۔ یو نو، تم جانتے ہو۔ یو ہیونٹ کانگریچولیٹڈ می، آپ نے مجھے کانگریچولیشن بھی، مبارکبادی بھی نہیں دیا۔ ایون پرفانکٹری، یہاں تک کہ رسمی طور پر یا سرد مہری سے بھی مجھے مبارکبادی نہیں دے دیا۔ اینڈ یو ہیو میڈ یور سیلف اینڈ می تھرولی میزریبل، اور آپ نے اپنے آپ کو اور مجھے بھی مکمل طور پر دکھی بنایا ہوا ہے، اداس بنایا ہوا ہے، میزریبل بائی دس، اس رویے سے۔ دس مورننگ بائی دس مورننگ اوور وٹ کینٹ بی ہیلپ، اس ماتم سے جو آپ یہ ماتم کر رہے ہیں، مورننگ یا آہ و فغا کر رہی ہے، آہ و زاری کر رہی ہے، اوور وٹ کین ناٹ بی ہیلپ، ان چیزوں پر جس کا کوئی مدد ہم نہیں کر سکتے، مطلب جو ابھی واپس نہیں ہوتے ہیں، ایڈی تو بہرحال مرا ہوا ہے۔ You have even made Hannah's miserable، ہنا میزریبل، یہاں تک کہ تم نے ملازمہ ہنا کو بھی دکھی بنائی ہوئی ہے۔ مائی ڈیئر شارلٹ، آپ کی وجہ سے سارے گھر میں یا ہر جگہ اداسی ہی پھیلی ہوئی ہے، میرے پیاری شارلٹ۔ I'm talking to you now for your good، ابھی میں آپ کے اچھائی کے لیے آپ سے باتیں کر رہی ہوں کہ آپ یہ اتنا غم چھوڑ دو۔
You really ought not to let your mind dwell on the thing. یقیناً آپ کو نہیں چاہیے کہ آپ اپنے ذہن کو خراب کر لیں ان چیزوں پر. in the way you do, جس طرح تم کرتے ہو، اسی غم اور اسی ماتم کرتے ہو، تو اس پر اپنا ذہن مزید خراب نہ کر لو. It isn't good for you، یہ آپ کے لیے اچھی بات نہیں ہے. And it's very unpleasant for me and for other who associate with you، اور یہ میرے لیے اور ان تمام دوسرے لوگوں کے لیے جو آپ سے منسلک ہے ان کے لیے بھی بہت ناخوشگوار ہے، بہت دکھ کی بات ہے، بہت پریشانی کی بات ہے ان سب کے لیے بھی. Your boy was killed، آپ کا بیٹا مارا گیا. So were other people's boy، اسی طرح دوسرے لوگوں کے لڑکے بھی مارے گئے. But we can't spend the rest of our lives in lamentation، لیکن ہم اپنے باقی ماندہ زندگی کو اس سوگ میں نہیں گزارنا چاہیے، اس آہ و پیغام میں یا اس افسوس میں ہمیں نہیں گزارنی چاہیے. بس مر گیا تو ملک کے خاطر مر گیا. I have my work to do، مجھے اپنا کام بھی کرنا ہے. I have my work to do، مجھے ضرور اپنا کام کرنا ہے. تو مسز ملڈن پوچھتی ہے your bum، آپ کا بم والا کام آپ اس کے بارے میں بات کرتے ہیں. کوری یس، ہاں یہ کام مجھے کرنی ہے. تو مسز ملڈن اگین پوچھتی ہے which will make the bodies of men and women and little children rot، جو مردوں، عورتوں اور چھوٹے بچوں کے جسموں کو گلا سڑے کرے گا. راٹ مین گلا سڑا ہونا. if it does not blow them to pieces، اگر وہ ان کو ٹکڑوں ٹکڑوں میں نہیں اڑتی ہے تو ان کے جسموں کو گلا سڑا کرے گی. اسی ہی بم کے بارے میں آپ باتیں کرتے ہو. تو کوری جواب دیتا ہے the fortune of war، جنگ کا نتیجہ یہی ہے. my dear Charlotte، میرے پیارے شارلٹ. after all what does it matter، after all بہرحال what does it matter، اس سے کوئی فرق نہیں پڑتا. to a man، ایک انسان کو اس سے کوئی فرق نہیں پڑتا. whether he is blown to pieces by a bomb، کہ وہ ایک بم کے ذریعے سے ان کے ٹکڑے ٹکڑے اڑائے جائے. or stabbed to death by a bayonet، یا ایک سنگین یا خنجر کے ذریعے سے اس کی موت واقع ہو جائے. stab to death مین گلا گونٹ دیا جائے ان کے، ایک خنجر اور یا ایک سنگین اس کے جسم میں داخل کیا جائے، ایک چھری اس کے جسم میں داخل کی جائے. as a matter of fact، حقیقت یہ ہے the bomb is the more merciful of the two، ان دونوں چیزوں میں بم زیادہ رحم دل ہے، زیادہ اچھا ہے. it isn't any use being sentimental about these things، اس کا کوئی فائدہ نہیں ہے. it isn't any use، اس کا کوئی فائدہ نہیں ہے، فائدہ نہیں ہے. being sentimental about these things، کہ ان چیزوں کے بارے میں اتنا جذباتی ہو جائے. the purpose of war is killing، جنگ کا بنیادی مقصد مارنا ہوتا ہے. and the side which kill the most people is in the shortest time is going to win the war of the future، اور وہ طرف جو مختصر وقت میں زیادہ لوگوں کو مارتے ہیں تو وہ مستقبل کی جنگ جیت لیتی ہے. my bum will enable those، میرا بم ان لوگوں کو اس قابل بنا دے گا who possess it، جن کے ساتھ یہ بم ہے to conduct a war in a rapid and efficient fashion، کہ وہ لڑے ایک جنگ کو ایک efficient fashion میں، تیز، rapid مین تیز اور باصلاحیت انداز میں. یعنی جس کے ساتھ میرا بم ہو تو وہ بم کو تیزی کے ساتھ اور باصلاحیت انداز کے ساتھ لڑیں گے اور اس طرح جیت جائیں گے. No reasonable person can deny، کوئی بھی معقول یا عقل مند شخص اس سے انکار نہیں کر سکتا ہے that I have performed a service to my country، کہ میں نے اپنے ملک کے لیے ایک خدمت کیا ہے in inventing this bomb for its use، اس بم کو ایجاد کرتے ہوئے اور استعمال کرتے ہوئے اس ملک کے لیے میں نے خدمت کیا ہے. and even you، اور یہاں تک کہ تم بھی اس کو خدمت سمجھتی. if you are not distracted by what you heard this morning، اگر آپ بدحواس نہ ہوتی، پاگل نہ ہوتی، گمراہ نہ ہوتی جو کچھ آپ کو آج صبح بتائی گئی ہے آپ کے بیٹے کے بارے میں، تو آپ بھی پھر اس کی تعریف کر دیتی، اس خدمت کی. and the fact that this is the anniversary of Eddie's death،
اور اگر یہ حقیقت نہ ہوتی کہ یہ ایڈی کے موت کا سالگرہ نہ ہوتا، آج ایڈی کے موت کا سالگرہ ہے اور صبح کے وقت آپ کو وہی آدمی نے بھی بتایا سارا قصہ جو ہم نے بیان کیا، تو اسی وجہ سے آپ اس کے خلاف ہیں، ورنہ آپ بھی سے خدمت سمجھ لیتی، would agree with them، تو آپ ان کے ساتھ یعنی ان دوسرے لوگوں کے ساتھ آپ بھی اگری متفق ہو جاتی اس بم کے بارے میں۔ سو مسز ملڈن جواب دیتے ہیں no one but you knows the secret of your invention Henry. I think dear student that is enough for that day. Inshallah the one page is remaining, or 1 or 2 pages are remaining, so inshallah we will complete it in the next activity. Thank you so much. Try to share the videos with all your class fellows so that they could also benefit and learn something, increase their knowledge, and do service for the country and for the Islam as well. Thank you so much. Khuda Hafiz.